بسم الله الرحمن الرحيم. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب فاستفتهم أهم أشد خلقا أم من خلقنا إنا خلقناهم من طين لازب. بسم الله الرحمن الرحيم. يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من جنوبكم ويجركم من عذاب أليم. بسم الله الرحمن الرحيم. ففتحنا أبواب السماء بماء منهمر وفجرنا الأرض عيونا فالتقى الماء على أمر قد قدر. بسم الله الرحمن الرحيم. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان. بسم الله الرحمن الرحيم. قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما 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 وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. كفاك ربك كم يكفيك واكفة كف كافها ككمين كان منك لك تكر كرا ككر الكر في كبد تجلى مشكشكة كلكلك لك كفاك ما بي كفاك الكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلك
मूसा व हारून की लाठी, टोटका करने वाले की टूटे पाटी, साहिर पड़े मौत की घाटी, काबे की नज़र, बेकार हो जादू का असर। बिस्मिल्लाहि अल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। अलीक़न मलीक़न तलीक़न ख़ालिक़न मख़लूक़न काफ़ियन शाफ़ियन इर्तज़ा मुर्तज़ा या जिब्राईल या दरदाईल या रफ़्तमाईल या तनकफ़ील बिहक़्क़ि या बद्दूह व नुनज़्ज़िलु मिनल क़ुरआनि मा हुवा शिफ़ाउन व रहमतुन लिल मुअमिनीन वला यज़ीदु ज़ालिमीन इल्ला ख़सारा बिहक़्क़ि आसा तासा लासा लूसा फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ुल अऊज़ु बिरब्बिल फ़लक़ मिन शर्रि मा ख़लक़ व मिन शर्रि गासिक़िन इज़ा वक़ब व मिन शर्रि नफ़्फ़ासाति फ़िल उक़द व मिन शर्रि हासिदिन इज़ा हसद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फ़लम्मा अलक़ौ क़ाल मूसा मा जिअ्तुम बिहिस सिह्र इन्नल्लाह सयुब्तिलुहु इन्नल्लाह ला युस्लिहु अमलल मुफ़्सिदीन वयुहिक़्क़ुल्लाहुल हक़्क़ बिकलिमातिहि वलौ करिहल मुजरिमून। फ़वक़अल हक़्क़ु वबतल मा कानू यअमलून फ़ग़ुलिबू हुनालिक वन्क़लबू साग़िरीन वउल्क़िय अस्सहरतु साजिदीन क़ालू आमन्ना बिरब्बिल आलमीन रब्बि मूसा व हारून इन्नमा सनअू कैदु साहिर वला युफ़्लिहु अस्साहिरु हैसु अता। बिहुर्मति तौरात मूसा, इंजील ईसा, ज़बूर दाऊद व फ़ुरक़ान मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम।